ሻሎም ሻሎም ቅዱሳን ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን። ከመይ ኣለኹም? ብስም የሱስ ፕሮግራምና ክንጀምሮ ኢና። ሎም መዓልቲ ንሪኦ ቃል ብርሃንን ዘርእን እንታይ ምትሓሓዝ ኣለዎ? ብጣዕሚ ኣገዳሲ ኣብ ሂወትና ፅልዋ ድምፅ ምህሮን ኣስተምህሮን ጀስት ፈሎሚ ኩልና መዓልታዊ ክንለቀቕ ከለና ፕሊዝ ኣይ ነው ገሊኹም ኣብ መንገዲ ኢኹም፣ ገሊኹም ኣብ መኪና ይኹም፣ ገሊኹም ኣብ ትሬን ሳምዋን ኣብ ፕሌን ክኮኑ ዝኽእሉ፣ ገሊኹም ኣብ ገዛኹም፣ ግን ወይ ሽዑኡ ተጢዑምኩም ወይ ምስከድኩም መፅሓፍ ቅዱስኩም ገንፅሉ። ሓቂ ድዩ ትክዝረብ ፀንሕ ኣፃሪዎ ሓር ኣብ ሂወትኩም እትውዎ። ሎሚ ንሪኦ ሉቃስ ሻሙናይ ምዕራፍ እንዲ መብዛሕቲ ምህሮታት ከዓ ተርተዕራስ ትዕልኩም ሉ ድመስለና ዝነበረ ብባህሊ ብልምዲ ብሰበኽትን መምሃራን ሰማዕናይ ጥቕስታት ንዓና ውን መሲልና ዝተዛረብናዮ ሞ ጌጋ ኮይና ንረኽቦ ደለና ተስተዕልኩምሉ ምክንያቱ ትቓል ኣምላኽ እንታይ ኮይኑ ደይ ስራሕ ክሳዕ ጅብ ሂወተይ ዝልሕቶ ብትኽክል ስለዘይተርጎመ እዩ። ብትኽክለኛ ሓደ ተርጓማይ መፅኡ ኣብቲ ዓዲ ዘለካዮ ተርጓማይ እዩ እና መንግስቲ ንሰሜን ተኸድካ ሲ ኣብኡ ገንዘብ ኣዳልካ ኣለኹ ተይልካ መንግስቲ ተርጓማይ ንደቡብ እንድሕር ሰዲድካ እቲ ገንዘብ ኣሎ ድበለ መንግስቲ ሓቂ እዩ። ትርጉም ሰኣን ምግጋይ ግን ተርጓማይ ስለተጋጊ ክጠፍእ ትኽእል ኢኻ ኣንኳይ ክትረክብ ኣደ ሰም ታይ መንፈስ ቅዱስ ነዚ መፅሓፍ ፅሑፎ ኣሎ። ንሱ መፂ እንድሕር ተርጉሙልና ትኽክለኛ በረኸት ክንረክብ ኢና። ንሱ መፂ እንድሕር ዳኣደይ ተርጉም ኢልና ግን በረኸት ዘይኮነ ካልእ ከጋጥም ይኽእል እዩ። ሉክ ሉቃስ ሻሙናይ ምዕራፍ ካብ ፈቕዲ ሓደ ጀሚርና ክንርኢና። ድሕሪ እዚ ድማ ኮነ ንሱ መንግስቲ ኣምላኽ እናሰበኸን እናበሰረን ፈቐዶ ከተማታትን ዓድታትን ይዘውር ነበረ። እቶም 12 ከዓ ምስኡ ነበሩ። ካብ ርኩሳት መናፍስትን ካብ ለምጻም ካብ ሕማምን ዝሓወየ ሓያል ኣንስቲ ድማ ነበራ። 7 ጋን ዝወፀላ እታ መግደላዊት ማርያም፣ ዮሃና ሴቲ ኩዛ፣ ኣዛዝ ቤት ሄሮድስ፣ ሱሳና ብገንዘብ ዘገልግላ ካልኦቱን ምስኡ ነበራ። ቨሪ ሲሪየስ ኣስተውዕሉ ሕጅብሲ ብዙሕ ህዝቢ ምስ ተኣከቡ ካብ ፈቐዶ ከተማታት ናኡ መፁ ብምስላ ከምዚ ኢሉ ተዛረበ። ዘራኢ ክዘርእ ወፈረ። ክዘርእ ከሎ ገሊኡ ብጥቓ መገዲ ወደቐ፣ ተረግፀ፣ ዕዋፍ መፅኦም በልዖ። ገሊኡ ከውሒ ወደቐ፣ ምስ በቆለ ድማ ጠሊ ስለ ዘይነበሮ ነቐፀ። ገሊኡ እውን ኣብ ማእከል እሾኽ ወደቐ፣ እቲ እሾኽ ምስኡ ዓበዮ መሓንቆ። ካልእ ከዓ ኣብ ፅቡቕ ምድሪ ወደቐ፣ በቆለ፣ 100 ካዕበት ከዓ ፈረየ። እዚ ምስ በለ እቲ ሰምዕ ዘላቶ ይስማዒሉ ጨደረ። ኣስተውዕሉ ሕጂ ደቂ መዛሙርቲ ኸዓ እዚ ምስላ እዚ እንታይ ማለት እዩ ኢሎም ሓተትዎ። ንሱ በሎም ምፍላጥ ምስጢር መንግስቲ ኣምላኽ ንኣኻትኩም ተዋሂቡ፣ ንኻልኦት ግና እናረኣዩ ምእንቲ ከይርዩና ሰምዑ ከየስተውዕሉ ብምስላ የዛረቦም ዘለኹ። እቲ ምስላ እዚ እዩ፣ እቲ ዘርኢ ቃል ኣምላኽ እዩ። እቶም ኣብ ጥቓ መገዲ ሰምዑ ንሳቶም እዮም። ድሕርቲ ምእንቲ ከይኣምኑን ከይድሕኑን ኢሉ ሰይጣን መፂኡ ነቲ ቓል ካብ ልቦም ዝምንጥሎ እዮም። ንሶም እቶም ኣብ ከውሒ ንሳቶም ንቓል ኣምላኽ ሰምዕዎ ብሓጎስ ክቕበልዎ እዮም። እሳቶም ግና ንግዜኡ ዳኣ እምበር ካኣምኑ ሱር ስለ ዘይብሎም ብግዜ ፈተና ይጠልሙ። እቲ ኣብ እሾኽ ዝወደቐ እዚኣቶም እዮም። ምስ ሰምዑ መገዶም ከይዶም ብሓልዮት ሃብትን ብጣዕሚ ዝዓለም እዚኣን ይሕነቕ እሞ ፍረ ኣይፈርዩ። እቶም ኣብ ፅቡቕ ምድሪ ተዘርኡ ድማ ነዚ ቓል ሰሚዖም ኣብ ቅኑዕን ፅቡቕን ልቢ ዝዓቕርዎ ብትዕግስቲ ፍረ ዝፈርዮ ሕይ ወዲኡ ኣብዛዓ ዘርኢ ኣልጊቡ ፍቕድ 16 እንታይ ኢሉ ንመብራህቲ ኣብሪሁ ቶም ዝኣቱ ብርሃን ምእንቲ ክርእዩ ኣብ ቋሚ ቀንዴል ይሰቕሎ እምበር በቓሓ ዝኸድኖ ወይስ ኣብ ትሕቲ ዓራት ከምብሮ ዝኽእል የልቦን፣ ዘይገሃድ ሕቡእ የልቦን፣ ዘይፍለጥ ናብ ግልፂ ከዓ ናብ ኣደባባይ ዘይወድቃ ምስጢር የልቦን። እምበኣር ስንዘለዎ ክወሃቦ ነዘይብሉ ግና ተዘላትኹም ምንጥልዎ እሞ። ስለዚ ከመይ ጌርኩም ከም ሰምዑ ተጠንቀቁ። ብጣዕሚ ደገርም ነገር ሓረስታይ ኢሉ ሓርከታይ ኢሉ መብራህቲ ኢሉ ካብ ሉቃስ ቀዳማይ ሻሙናይ ምዕራፍ ካብ 1 ክሳብ 21 ክሳብ 18 ከየተንፈሰ እዩ ተዛሪብዎን። ብዛዕባ ሓንቲ ነገር ክረድእ ሽዑ ፍቕድ 19 ኣዲዩና ቡናዊ መፁ ጅዲ ኣቦኻን ኣዴኻን መፅኦም ሰብሎ ካልእ ዘረባ ካልእ ኣጀንዳ ትበጊሱ ማለት እዩ። ኣብዚአን ኣልጊቡ ተዛረበን ግን ሓረስታይ ኢልዎም ክሓርስ ከሎ ዘርኢ ይዘርእ ናብ 4 ቦታካ ይበቁል። ኣብዚኣ ብጣዕሚ ከነስተውዕላ ዝግባእ ሓቂ እንታይ ይብላ ኣሎ ጎይታ የሱስ? ሓረስታይ ከይዘርአ ካሓርስ፣ ሓረስታይ ከይዘርአ
ፍረ ክፅበእ ሓረስታይ ከይዘርአ ዓፂድ ክፅበእ ሓረስታይ ከይዘርአ ምግቢ ክፅበእ ኣይክእልን እዩ። ኣብ ኣርባዕትኡ ቦታ ዘርኢ እዩ፣ ኣብ ኣርባዕትኡ ቦታ ነጥብ እምበር ዘርኢ እዩ። ኣስተውዕሉ እምበኣር ቅዱሳን፣ ሓረስታይ ናይ ዓድና ኣብ ክረምቲ ከባቢ እዘርእ እና ሓረስታይ ኣብ ቀልዑ ከባቢ ይእክብ። ኩሎም ቶም ሓረስቶት ድማ ገለ ንገዝኦም ገለ ድማ ናብ ዕዳጋ እንዳምፁ ይሸጥዎ፣ ብኡ ድማ ናብ ሮም የካይዱ። ሕጂ ሓደ ሰብ ካብ ዓድና ሓደ ሓረስታይ ገይረ ኤግዛምፕል ከምፃልኩም እዩ። እዛ ሓረስታይ ሽሙ ሓረስታይ እዩ፣ ኣይዘርአን። ክዓፅድ ይኽእል ኣይክእልን፣ ክፅበ ይኽእል ኣይክእልን፣ ክረክብ ይኽእል ክስእን እኳ ኽእል ኣሽኳይ ክረክብ፣ ምክንያቱ ኣይዘርአን። እዚኣ ምስ ኣምፀአ ሽዑ ጎይታየስ ኣልጊቡ ደምፀ ብዛዕ ብርሃን እዩ። እዚኣ እያ ክምፃደል እየ። ገለገሌና ብርሃን ድመስለና ነበረ ቀደም ማቴዎስ 5 ምዕራፍ ብርሃንኩም ኣብርሁ እዩ ዝብል፣ ኣብ ከፈር ወይ ድማ ኣብ ላዕሊ ስቀሎ እዩ ዝብል ህወት ናይ ንፀባርቕ ነገር ናይ ንፀባርቅ ድብል ተተርጉም እዩ። እዚ ግን ምስ ዘርአ ኣልጊብ እዩ። እቲ ብርሃን ኢልዎ ደሎ መዝሙር 119:105 ረእይዎ፣ ቃልካ ንእግረይ መብራህቲ ንመንገደይ ብርሃን እዩ ዝብሎ። ምሳሌ 6:24 ረእይዎ፣ ሕጊ ኣምላኽ እንታይ እዩ ዝብል? ብርሃን ብርሃን ቃል ኣምላኽ እዩ። እግዚኣብሔር ይመስገን። ስለዚ ንቃል ኣምላኽ ኣብ ዝዓዘዘ ስፍራ ዝህብዎ ሰባት፣ ንዚ ቃል ኣምላኽ ዝዓዘዘ ቦታ ዝህብዎ ሰባት፣ ንቃል ኣምላኽ ዝጥቀምሉ ሰባት ኣብ ግቡእ ቦታ ናቱ ፍረ ክረኽቡ እዮም። ሰባት ክመፁ፣ ሰባት ክድሕኒኦም፣ ንሳቶም ከዓ ክጥቀሚኦም። እምበር ከም ስርዓት ገዛ ጸልሚታ ኮላ ኢሉ ብርሃን ከሎ ሽምዓ ከሎ ሽምዓ ብ ትሕቲ ዓራት ተጌርካያሲ ንምንታይ ዕላማ ድኣ ተብርሃ ኣለኻ? ንምንታይ ዕላማ ዳ ሽምዓ ገዚእካ ኣለኻ? ንምንታይ ዕላማ ዳ ገንዘብ ከፊልካ ኣላ? ዝመፁ ዕላማ ካልእ ዝኾኑ ዘሎ ዕላማ ካልእ ክኸውን እዩ። ተጠቃሚ ኮንካ እንትኸውን ዘሎ ጥዕና የብሉን ይብሉ ዘሎዚ ብርሃን ግን ይብል ዘሎ። እታ ሽምዓ ግን ገንዘብ ካብ ተኸፍላ ካብ ርሑቅ ካብ ኣምፃኻያ እታ ሽምዓ ንኩሉ ከተበርህ ኣብ ላዕሊ ቦታ ኢካ ተቐምጣ ኢሉ ቃል ኣምላኽካ ኢሉ ክጠቕመካ ተደይኩ ዳ ንምንታይ ተንቦ ኣለኻ? ክረብሓካ ተደይኩ ኢሉ ፊክሽን ድዩ? ኣብ ህይወትኩም ኣብ ናብራኹም ኣብ ጥዕናኹም ኣብ ኣገልግሎትኩም ክጠቕመኩም ተደክእሉ እዚ ካልእ መፅሓፍ ድዩ? ፊክሽን ወይ ሓላፍ መፅሓፍ ከዩ ወይ ድኾነ ናይ ሳይክሎፖድያ ናይ ምሁራን ፅሑፋን ከይኮነን ህይወት ደሎ ክጠቅም እኳ እዩ። ዝዓዘዘ ስፍራ ሃብዎ ይብላ ኣሎ። ገዚፍ ስፍራ ሃብዎ፣ ዓብ ቦታ ሃብዎ። ክልተ ነገር ከምፃልኩም ሓረስታይን ኣማንን ገይርዎ። ሓረስታይ እንድሕር ዳኣደይ ዘርኡ ክዓፅድ ከም ዘይክእል ኩሉ ኣማን ከዓ ነዚ ብርሃን ቃል ኣምላኽ ኣብ ሂወቱ ዓብ ስፍራ ሂቡ ኣንቆልቂሉ ጠሚቱ ናብ ልቡ ተደኢትዎ ናይ ቃል ኣምላኽ ተጠቃሚ ክኸውን ኣይክእልን እዩ። ነዚ ይመስለኒ ብዙሓት ኣብ ቤት ኣምላኽ ንነብር ናይ ቃል ኣምላኽ ተጠቀምቲ ይኮንናን። ኣብዚ ቃል ኣምላኽ ፈውሲ ከም ዘሎ ንፈልጥ ኢና። ኣብዚ ቃል ኣምላኽ ሓይሊ ከም ዘሎ ንፈልጥ ኢና። ኣብ ቃልካሲ ተኣምራት መታን ክርኢ እንታይ ክፈተለይ ናትና ተኣምራት፣ ናይ ህይወትና ተኣምራት፣ ናይ ናብራና ተኣምራት ኣብዚ ቃል ኣለኩም። ገዛ ካደሎ መፅሓፍ እምበኣር ሎ ምሸት እዚ ብርሃን ናበይ የብሮ ተልኩም ኣብ ኩሉ ናይ ህይወት ኤርያኹም ናብ ኢኮኖሚኹም ንሕዳሉ ብዛዕባ ኢኮኖሚ ዘውርር ደሊኹም ናብ ገፅኩም ጥቐስዎ። ኣብ ጥዕና ፀገም ተለኩም ብዛዕባ ጥዕና ድዛረብ ርኢኹም ኣብ ገፅኩም ጥቐስዎ። ናብ ፀሎትኩም ዕውት ክኸውን ብዛዕባኡ ብርሃን ናብ ገፅኩም ጥቐስዎ። ኣብቲ ናይ ህይወትኩም ፀልማት ኣሎ ትብልዎ፣ እዛ ነገር እዚኣ ፀልሚታ ላ ትብልዋ ካብዚ ብርሃን እዚ ወድ ወልዑላ ማለት እዩ። ኣብ ነገር ክነግረኩም ኣብ ህይወትኩም ናይ ህይወትኩም ኤርያ ሶሪ ብጎይታ ኾንኩም ብርሃን እንድሕር ደይበሪህዎ ናይ ቃል ኣምላኽ ብርሃን ደይተላእኮ ናይ ህይወትኩም ኤርያ ኣብ ፀልማት እዩ ዘሎ፣ ብፀልማት ተታሒዙ እዩ ዘሎ። ምንታይ ይገብር ኣለኒ? ነዚ ይመስለኒ ቅዱሳን ኣብ ቀረባ ግዜ ድወፅ መፅሓፍ ኣሎ ብዛዕባ ንሱ ሰክብ ናይ ህይወትና ኤርያ ክንዘርግሖ ዝግባአና ቃል ኣብ ቀረባ ግዜ ኣምላኽ ረዲእና ይወፅእ ኣሎ። እግዚኣብሔር ይባርኩም ፓርትነር። በዚ ኣጋጣሚ እዚ እንታይ ክብል ደሊአ ግን ፕሊስ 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 ከሞን ኣብ ህይወትኩም ዘይበርሀ ነገር ተይ ኣሎ ፀልሚት ኣለዛ ጉዳይ እዩ። ናይ ኢኮኖሚ ጉዳይ ብዛዕባ ኡ ዛረብሎም መዓልቲ ንሓገዝ ክኾነኩም ገለ 5-6 ክዛረበኩም እዩ። ካልኣይ ቆሮንቶስ 8:9 ጠቕሱ። ናይ ኢኮኖሚኹም ድሕሪ ቆልቁሉ ኣሎ ናብ ብርሃን ድልያ ኣሎ ፀልማት ኣለዛ ኢኮኖሚ እዚኣ። ካልኣይ ቆሮንቶስ 8:9 ንሱ ብድኽነቱ መታንክቱ ስለኻትኩም እንታይ ኮነ ድኻ ስኻትኩም ሃብታማት ተባሂልኩም ክፅውዑ። ጋላትያ 3:13 ከዓ ዘርአ ኣብርሃም ኣነ መርገም ተወሲድለ ዩ ኣልግስ ጥዕናኹም ፀገም ተለኩም ናብ ጥዕናኹም ዘቕንዐ ቀዳማይ ጴጥሮስ 2:24 ትንቢት ኢሳያስ 53:4-5 ሓዊዕ ብስምብራት ቁስሉ ትብሉ ካባይ ረሓቅ እዚ ብርሃን ዝተውርብሎ ፀልማት እዚ የስ ሕማቅ ሕልምታት ጭነቁ ሰባት ከም ትሞቱ ሕማቅ ከም ዘጋጥመኩም ኤርምያስ 29:11 ኣነ ዝሓስበለይ ቅድሚ ድቃሰ ይፈልጦ እየ ሓሳቡ ሓሳብ ዳሓነት ዝሃበን ተስፋ መፈፀምታ ክገብረሉ እዩ እግዚኣብሔር ንቃሉ ክተግሃል እዩ። ቃል ኣምላኽ ደንጎየኩም እንዳበለ ሰይጣን ለጨንቀኩም ሰባት ኣይተፈፀመን ኣብሉ ዝበለካ እንዳበለ ኤርምያስ 1:12
زي أبير نقالو كتقالو كنزفيتش أم قبري أمين إيه قدام أي نقل شومون تحمسا شديشن كابتا زارو حانتنا مريت أي ودقتن باك إذا قال جيخون تمتو قبصا زي أبير مسا خيلة أخي اللي كايري إيه هندو بلك ما توي إسان شومون تن عصر شومون تسار إسرا كسعم ودقت على مساخاتكم على اللخي ليو قدام أبيت رس حادة حموشته كسعم تسعات ودق ملخ بحيل أملخ تحالي اللخي زبل إبراهين عصر سلس تحموشته أيك حد كان عشاك بلك كان زبل أبنو سوكم نهيواتكم تسلمات نمتايد أزبرهان زي ما تشيب لكم نمتايد أتلقوا زبرهان زي نمتايد أملخ يوكم زبرهان زي هاو تسلمات موهان استخونك مبارك لتانا كر رأيو زيرا حارستاي مريت كاللوو عند حبدا أدي زريو ناب دخنو تخم دي شمام ناب لقاحكم دي شمام أما نخا أزبرهان تلقي أو خلو أبنات نايت سلمات هي وراء انتحا نايت سلمات نهيواتي إيران حدي زريو تسألو تايد ليه ناب دقضة تسلمات كاعد تخلي برهان كله تتك أمخ يكون هكذا قرروا ده بندات قال شو خير أبغى زمان من الشمعة تحت عرات حبيبي وهذا له بيسوس ده دحرج وراه لما عت زق على زق وجه له أنا أبيه ودي أب نبري أبدك إني عبز ملكة كابزري أو تاي كابسوم أو تاي تخبها لنا تصدر حقان يوجه له يوجه له مش يسوس كريستوس آمين ندبتنا دحر حبريتا خلاص اليوم نعيك زيابير سلام بكريستوس يسوس نعاخاتكم يخون قدسان لما معلتي إن ريونا إجزي أبير حسب ما الأختم ده حانس لزخونه نخلص وكتب صحوه ده اللي قاله كنت أدق أنتاي كنقبر على النا زبلي بمسرته كن فلتون كردون زقبا أن حكي كل التعينة تصدقي ده اللي رومي عسرى معرف كاب حد خسا أربعة فيليبي سالسا معرف كاب حموشت خسا عسرة تقميتنا اللواتن تصدقتين قدام عينة تصدقي ناي سب تصدقي بحال سب زقبرو تصدقي گیرو زم تو صدقی کال ای عینت صدقه املاخ ناتو صدقه خوینا انکایلو زبکا صدقه بهیاب ملکه امبار ابکد مگزی ابر کتر اینا تخل ابکد مگزی ابر کت تو اینا تخل املاخ ناتو صدقه مسابکا ناتو صدقه مسرا ایمبر نایسب صدقه گزی ابر تنبیت اسیاس سوسان اربعتن فقرش دشته صدقنا نحنا زگبرنا یو یلو اسیاس صیق چرقیو دربویو قدما املاخ فونفون یلو تزاریبو موزان املاخ صدقت راه يبقى ما املاخ تر ان خاب كنت بخمي كنقبلا قال شو عتنت بخزارب كم زي كون امو تحنت دخونت نجر كن كزاربك قطر حدا هيمانو توسب مخان هيمانو صب مخان هيمانو كم خبر عتيت كم حز هيمانو كاسي ذا صدق زي ايتو بكانيا انا امنت علني هيمانو تعلني اذا حزي يدلو خ امنتن هيمانو تنجن ابقى ما املاخ صدق هوبن ايكلني قال اوتنا بتفعل بيت امنت هيمانو دلو سبات ايكلني ناتو وانجيل يوهان سلسي معرف كاب حد اخصى عشدشته نهاية مانوت مراحي نهاية مصحة قلوس ممهر ناو يسوس مسانتا إلو يسوس كرسوس كام ماين كام منفس انتري توليد كا بزي حس كاد اللخا من قصة سماي كتاقاتو اي تخيل نخا كتري اي تخيل كتاقاتو اي تخيل نخا سنبيدو كالاي نتوي تبق انتا قبركو تبلو سبات تبق انتا قبركو نبل سبات تبق سنناي تقباري او كنو املاح قبلو اوه ني املاح تصدقهو بناقنا كاليني قبرها ورات أسرع مركب حد خص أربعة حد كرنيولو شموس جبارس هالناي نيري لمسح كورس ندخاتاتي مزوت نيري لو أملاك تتجبر النجار تقبلوا من قص ماي كأتو وصل ذيك الجن وانجيل كنجر كاب يترس بهات أو عكاه وانجيل سمع مجمرا عي تقبل النور دي تقبل ليلو كدسان سهل ساينة تبي أفسلت أنت سلسل لنا أبناي بيت مرت خونا بصراحة خونا بصراحة علم خونا خل أبهاي ما نتواصلت أن خونا خل أبصلت أن مهلاونا نتاني أملاخ صدق أيه بنا من قست أملاخ أيتونا إذا دبلكو خم جبرها وارد عصر براك وحدس قع أربعة أو كارنيروس بعصلت أن يريز بلكو جين من قست أملاخ كأتوني أملاخ صدق قبلك أيت خاله روماو سباي كأمات وش هم نعبر فرش دشة قال لك تروماو سباي نيوس تدي قبلنا بسماي كأتي كاله رابع عين نتوي جنزب سلزلنا أب جنزب ناس لتوكر ناس لتمكحنا مجنزب دقتو أب هبت دقتو هبتن جنزب انتريت النواتن أتمنى وابرخ أرواستوات أقبر الخون أبز حد صار هوت من قصة سمايك أتوه كان يأمل أخسر كهوبة كاقنا يكلمي ماركوس عسرى معرف رأيو خب حموشة جميركم تهب كام سباي كل دخات الشيط كاس عبا نسولو اند حزن خدا يزبلوك يسوس دحرق تزارة بارأيو أب هبتن زو كلو جنزب زلوهم هبتي هبتي كون انت تسالي دلو اب غنزبم زو كلو خمز دي خده سبعاي منغست املاح كمزي اتو نغروكم الله خلو قدسان حمشاي نطبي اني بلو نحنا معالتي دفردنا خوين سمعنا معالتي مرات حدا معالتي ويدو ما حدا غزي وي مسموتنا
شعو اتشاو دي قلناس كتو الناخ اللي من قصة ما يندبل نو نو ما صحاق قلنس ونقل له هانس حامو شام عراف شار شام عراف انتا يدبل كزارب كله بقلتي ودي زن لوو هي وطال لوو ونقل له هانس سلس سلسان شدشتن ودي زي بلوغن قطع عملاخ قبل علي نبر مبر نهو وطكتو ايري انو ونقل له هانس حامو شام عراف عطان كسا عسان حامو شان كالي سمع بطل اخر نزا امن نايزال عالم هي وطال لاتو تدي سمعني كالي سمع بطل اخر نزا امن عزل آدمی وقت الله تو. دهار تزار با زار با گوی تیس کرسوس. اتی ود املاخس لذی آمنه گندرو تفرید ولو ونگل خان سالسته ک عصرت حمش سب عصر شوعته. بود زی آمنه حج تفرید ولو. حدم عالی کنه. آبزو خلاصی تعدلت نه زبالس آبزو خلو تفرید ولو. معدلالو ود او خمس عفر زی آنت آخوت. سلیز قدوس هم تاینی بلندنا. ایمن نه زی آبیر بیت سب. سمعن زبالكم بملؤكم نأملخ عن تصدق أخم يكرن هنقبل النخل أستوى علته لكم عن توي تقدامي سريح كاتم تاع مزوم تصدق أنا دبهالو خدا تبو مزوم تصدق سنة يزق برخ تبو كابسب نسب توارديرو تحري حي شقون سلزيم ما تحقق سيلو نايسب تصدقي انتي لوك زي أبير أبز مدرست قبرو تصدقي وهو زي أبير سمعه يسمعه يريقه عسبه قالوا من قست سما إذا أكل أبتنا إجزي أبير تعدى زفان دا أكل أبتك زي أبير فتو سمع بزيك ربرهان تقومي تقول لك أتوا كايك إلنيو أو كبيديو كبيديو حان تقالكم بلكم إيوب عسران حموشتان ناتو خبدت كرد أنامو أو قد سكاخت كرب كم زي تخيل أنا قرب كم زي كأل نسخاتكم كتقروا خم زي تقولوا سب ناب أطوري لغ أطخم زي كأل بسان ناي تقبارو خواني بناتو من كسر أسك الرأي إيوب عسران حموشتان كاب حادة ملكن رعدن ناتو اب آریامو سلامی گفتر نسرایی تو قصرم زخ علم نالو برهانو زی بر آخه منی سب دعا کمیلو کلم عملاق تصدق ولد سبیت خمیلو نسخ خون خال آشن قاید سب ز حسخه ود سب زی اب ابسی انها ور حق قدمی قا ایت برهن قا خطون او کمی استوریات های کنن Oh my God Oh my God Oh my God کوخب کمان او کمی استوریت کنن تنلک برهانات بمول أزاد دي مقند الرأي أخوانا كريم صحة يكونان يعني تكزي أبير حتى يأتنا برأي تصري هاتين أين أي سب أين أي سب كوينة أين أي سنة تغيرنا أي تخيلني خمان قصة أملاك تاتو أمون تهي داني أملاك تصدق تراي بلتوكا تاني أملاك تصدق خدا أغميك نكبلا زي أدوالكو يسوس وانجل يوهانس عسد تربعة شديد شخم زيلو أنا من قدي حقي هوتي بزي بأي كأتوا دخل سب بزنو غركم بمولو كأتوا دخل سب يلاني تما قد أني نعنا باي سلوزي ماتي وس عسرت حد إسران شو مونتن أتو متصعرو انتاي نقبر نتصعر من قست سمعك تأتو انتاي كتقبر تصعرو سرك أملاك تقبلو قط أملاك تريو أبز مدر تصعرو ظلهم أي كأني لو نابعي نوع مجمري أنا خبرفكم سلوزي قبرها ورا تربعة عسرت غلته بقوق كن دحين إن خال أفتحت سماي نخال أيتو هبل مو نخال تمل كان كتو أتمل مدحان بحدا خال كتو يلبون سلوزي اجزي أبي ربو ناتو تصدق من هو نودو هو تايلو هبل لي تقبل لك كذبل ناتي تصدق هبمو بقى تا انترفيزا ناي سماي مئتويت ناي سماي ناي ابو تصدق ياتر ملائك تخري يخلوف تا ابدق سماي ناي ابو تصدق لك اديو اذا ناي ابو تصدق خن من هو نودو هو نا مدري نستقبل لك كذبل هبل ليلو لو ما انا يسوس قبول خلي سرحي فصن جبرني كني تلقى لك يسوس سلايكم زموت كان كم تسقل كان كم تسقل كان ميت كان تسقك بلبي امنك بافيك امسكر اللهم دحريلك شعن شعو تاني ابو صدقي ناب لبخ خت مصيا سماينات كخون ابينا بوت حليكم اذ زو زارو ودلخ بملؤ ناي ولا حد بيت امنت وكيل ايكونن ناي تمصحف حقي اذا انا صلي ودلخ صلو صلي اذا معتي تحلفكم بليز كذكروا بحما ايدلني زام عزي اخ ذكروا هي ودرخكم لا معت خوين اخ ذكر الدلا كم زولو قويتا يسوس يمسكنا كالوخ قالك اخ سمع قزيز تزهب كاني انا حتي اتنياي يناخي نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسغالكا كم زموت كان تسيقاون ابيوان املاخ كم زلخا ومولو قلبي يأمن بافيكا يمسكرا اللوخ قويتا يسوس هي ودكا كم زهب كاني حجي لبي هبك كالوخ لا تقبل كاني تمسكن حجانا داقم توليدي حتي فترت كوينيه بسم يسوس امين زغبر كاز باملاخ
يسوس كرستوس أب تولد الجزية زكرياس بعل بيتاني إلسابيت كم زين يرو أبلوكاس حد سبع سنين استنترينا خمسة أربعة تنكس سبع حمشين بقدس النام بتصدقن بقول علتنا أب كدميو كابيت علتنا دحنا بزي فرحات كنم له إنا نكريستيانات موجا تدلو كاب تبزح قال شو أتفلات أتات لهم مشت كزاربي قطري حدة نكريستيانات موجا أب هيوات بأمنت كي زاربون بأمنت كي جبرون بأمنت كي سرحون نقدميت كي كرون زحز سيد أنزل دالو واتمت فرحات زبهات إيو ألام لخ مسرت جن نفرحات نيجزار أسمال سألوه أجزي أبير نقول ما كرا موت سأصل أزلوه فرحات مالت كابتريو تداجامي وي كابت سمعو وي أب حلو في تاريخ كازور كأن كانوا صلاط وركتن أب جمتي أتي نقدميت كي تغيد ما أسرت الجبر في العطايو كاب سيطان زب دالو واتمد نايفر حد قن هزب أملاك نتازوات قولي ما قدي الله ما تحاق زارب كله قدام يوهانس أربعة عشر شمونته فرحات سقايت رأي دم تسئلو ناساق ايزم بركايو كتاب فقر في تسمت قنا نفرحات أوتيها تبارورو مالت في تسمت الملئت اني أملاك فقر تردأتو أملاك كم زفكرو أملاك كم زقدسلو أملاك كم زحليلو يحليفو نتألعي كم زيهوو زعمن نزر الدان سبقن نايفرحات منفس القسو كم فقد أملاك نقدميت النقد يزاربن يقبرن يسرحن يقلقل نبر بحلو تاريخو أي تحزن كالاي نكريستيانات عطيت الحزم ويد ما كان من السيطان زلك فلات أكونان يزبلو وي كلني أما تحق الدوس كالاي قرنطوس ثلاثة شدشته مسيز أقلقلو زنبرا أقلقلو تنحقاقات بملأن كلني خمز نبرا يوز الزارب ويد ما تأقلقلو تتناي كلني أقلقلو تلوالو مسحق زارب كله كلني كترقمو كله فردي مالت كوينو بزت زارب كايو جيغا بز حسب كايو جيغا بز قبر كايو جيغا ويد خامن ودكتن الناتسئة داي سبات افتخاري خوني حدا حدا جيزيون سبات ممعران لكيمو ويد ما عندك زارس امرها تورمنت دا جبره زي ساقيكا خوينو يخوننا كايو مسحق زارب كله رميشو منت حدا كلتن التوم أكريستوس يزلو كلنا يبلو من كأنه يبالو هبار يا باولوس أبرمشو عطي أسنان أربعة أسنان حموشن حق أملا تزاز أملا فقد أملا كقبر زي مخالو تداغا قامي موداقو وي أنا مقدر سب انت إيه قبر إلو كم تساقيه دحر مرأي أبرمشو من تحدقن من فسق قدس ملسي خمزيلو نتوم هيوتوم أكريستوس تصورت كنن يبلو من إلو مغنياتو كريستوسيوس أمسكال نعين نعاقاتكم من كمل حنسة بأبو سلو تخننا رومي شو منتقب حارس قع سلسة أمسكال كعادنا مسح القدس بمسكال سقو حليفو بمهاب ها نحات يتبع له كوني نوائي كريستوس أبكن ما أملاح سلز رأيلك كريئلك خلنات كامستيا ويكزيابير أملاح نعاقا زي كون أقدمو شمكا شمكا تقوى أخلو كريستوس سلز رأي أي تخنن نخا حسكي يزلغ هايوات نات كاي كونن ويتوين عدك هايوات مخنيات حاتي أبني أدام نا كريستوس يوصل زوننكا أي تخنن نخا ألا يسمع بتزل آخر نزا أمن نا يزل ألم هيوات اللاتو كان موتنا بهيوات ساقرنبر نا كناني نا فردي أي كربنيو بس بلكا دم يسوس هار إيو يسوس كريستوس ما فري والله وغن أملاح كوينو وغن سيطان وغن سب كوينو أمروح عند أمت أخساكا دمت أنفس كنزو والله أي كنن يا كريستوس ترى إلي والله هذا نقدر تردد ما تعاك زارب كله تميت السياسة 40 سنة سنة إسهان حموشن أنا إيه سل رأسي لي قبن كازغول دهر حجي أي ذكروني أملاخ هن ساقري تاد حدد كايو أي ذكروني تايلو يرسعي تايلو رسعي وطرع دي كونس كم زرسع رسعي ويو حساوي سيطان سبات حساوتي أم أملاخ بينو حق أن يخوين ترغبئو أي تكونن أي تكونني كاب زلخم متسؤو سلام نعاقاتكمي ثالثاي نكريستيانات سيطان نموغا زتك أمالو فلاتا أزيد أسحق أبزحلو في العسرة عمت العسرة حموشة عمت أقلوتي بركد بل أتعيتو زحظم أبقال أول منافت مجمري حدش دخلنا لقزي ستك أمالو نبر مسارحي حسابي إذا مالت نمنتاي حماء حاسبكا نمنتاي تنكول حاسبكا نمنتاي كفاء حاسبكا نمنتاي حاتيات حاسبكا بزبل نخريستيانات حموشة شميبوم نقال يوم أجان أنت لك ماله تيبلهم نقول يوم جنا خاب حقيقة كايت أرخان ماله تيبلهم نقول لقول يوم زي عبقا خون كاي خايبلهم نقول لقول يوم نيزر منفس على كمبر نقول لقول يوم كاب فتصم سيدان أتيكا أمبر السخاب فتصم نعملك تكون أي تخلق عن من تايست حسبيلو يساق يوم كل أجركم زفترة أربعة خاب حدس أربعة أيل نقبل أطلع حسب مسؤول حسب كابن دادو كان
وي كابن دا عدقي عدي كابتوم تصو دليها توم تكونن أبزا ودق تعلم سلزلها نجد دني حساب كمس أكا كهم بس وعلو ما يكي تنكفن نواج إيه كبل زخل سب كم زيلة كم زيلة لك نجد دنا أبزا ودق تعلم حساب بعلها توم تصو زيكونة حساب زور وركاب سيطاني قن إيو واتي كول إبراوين حد تشعاتة تشدك فتها عمت أطلعك سلزك زي أبير حلف أبو تصدك بزيت حقوص تبقى كريستوس نتصدك يفلتو نحاتياتك يفلتو دمارات أطلعك خمزوخانة انتاي مريتك تزارة من تقبر مبر انتاي حساب متك حاتيات أي كونن أعدك كيون زفترة أربعة تقب حادثك أربعة أي الحساب متيوان أبيل قتلو أملاح تزاره إذا حساب زي أيلو هو كي تقبران كي تزاربان تايدا كت قزعة يقبعك كميجرة قلقنا سوات حساب كابي وتم كأنيز تقولوا سلس تودق مرد عتالو بالسميس بالسميس كولي وعلو أي كون يخال مو أي كيدنيو حقيس لزخونة كمال على سكاي كلاي قلنا قلنا ساينس عالم ودي سب كاب عرف كيف سكولو 7% حماق إذا حسب زولو لغبيو كلاي كاب زقر وكب نقر أوه إذا حماق حساب بمسا أنسح اللغ بمبان أم نسحا خطنا بريخا حات أتا إلنيو ثالثاي كاب لوم التحماق حساب حاسبني نو وي كت حاسب يخا يسوس كسع زمت بيوت سع زن لها حما حساب كمتيو كت شو نصو تراك حاسب دي اللي اتيل كاني ايدي كم برهلكا نسامعي كت كيب تاني كويني اللين ارزاو دقت عالمي خاد لها كما يركا سعر اتيل كاقن زز زمت اك حساب اي تقوبرون اي تزارون تسعر لها مالاتيو سلزي ابي اليلو قايل اب دقل لا تحساب حساب ما تقال لا تقبار دقت بيكا لحاتياتيا كت قزعة يقبع اكا ايو نالبات دمت اك حساب تزارب كان غير كان تهون كخير وكزي ابير املخ بدلي قرب للي اسملكا سلي خادي فسس عسر اربعة تنسى عد زور قم سلزلو نحوارو ها تنتسه تقم يبلكان بزمت اك حساب قن ايتو كنن ايتو كنن زيادة خلو خا امونغو حساب امونغو اردن دلو فلي كنلا ليو قبع متحاف كزارب كلو خالا اي قرنطوس عسر معرف ادر بعتن حموشن مس فلتت املخ زتسارر لعلز بلا حيل خلو نمئزاس كريستوس نمارخو اللو إنا تاي زتا عرد عردي نفرسو اللو إنا أي ملالو حاد عرد اللو حاد حساب اللو عردي كسرح كله بحاد أمني كونن بحاد يكلي تسلس تربعة أمني تداراري بخوم سرح حساب ناب عرد سرح اللو مقربي كداماي كلا أي سالساي معالتي نا تدقا قمن ناكو ماس أكيم سمتاها عرد خي تسرحو غلو أفرسو إخا كما يجير كتفرسو زبل بمئزاس كريستوس نفرسو اللي إنايلو كريستوس تعزيزو ذهابة كان بصرحو النقر صدقي عرفتي سلام عوت برخت هيوت بملوزي ناوج كايو إذا عرض زخاب هيوت كا تفرسي خئد كريستيانات رابعي عينت فلات أطلع السدو زي تبارخ قالو مخنيات زي منقار زي مفلات ويبخالة حساب كتمت سبب مقبار نابنت سبات بخلطة مقدنا برختي أطول توم قدامو عن السبات نبرخت زئاتو تودي إلهم كنسو سلازي سألهو سلازي سأمكو سلازي قلقلكو برختي قبعني زبلو أي أتوونيوم لقاس عصر تحوم الشغاب حدث أصلا سانكتر رأيو أب قزاني رندي نوي حامتا قل قلق كان دي أي بارخن دي زبالي سب أي نيرو قلق قليوم بمبع لقاس عصر شمونته أنا خمزو قلني دلو حات أتين يكون كن كم كالو أدكا يكون كن كل تشع أب سو منيس أو منيس اللي عشر كأي هبي دبالي كابسر كي دبال برخت ووت إنا نفوتا قلة قلة سبات نوح بمقل قالهم نوح بمنبارم أو قويتا نوح بمثل لايهم بمثامهم تراي برخت كتب بيز دولي سبات كاب برخت ترفو خينام توم كانوا قد كا سلزيت أمكو سلزيت اللهو نوح أب قويتا سلزي قبركو سلزي قل قلكو نيا قل قلو الشم سلزي بالله كم زي قبا هو سلزي اللهو أي بارخ نزول سبات يوم باتز قبر كايو سناي أي تبارخ بتزودك يا ودك أتاي تبارخ إفسون حدا سلستة قدام أي بيتروس سلستة شعاته قالت يا سلستة عسر سلستة عسر تربعتين برخ دمتة كريستوس بزبها الأكل كريستوس يو تشكي مونا في ودك دمتة أقوم ساعات خطر خبمبر بسناي كان بودك كان بسألوت كان بمدك أس كان بسأم كان بمبلع كان نبهي ودك دمتة برخت يل جن أينت أم أينت اللي قد أملا خير لما رتا يكونن كنت أومن كنت اللي كا زقبرنا نجر جل نجر مركب ديكونس نعمل خد لنا فقري نزبا عمل خن رأسنا زلنا ها نيم عباي دلية ديكونو بوز ما تجلى فليخو بحجز ما هذا في الطريق لنا تديكون كرستوس نخوتي تسأل نبلا لنا مستر برخات كرستوس يسوسيو عبد خام أود كدل لكم ملكتنا ده هو ملكتكم عمشاي سبات سيد أنك أسر أكريسيانات معكل في الله تكمل رفلاتا حلف تاريخ حلف تاريخ حلفي ما تحقق على قرن تصحى مش عسر شو عته بلي كل حلفي إزبل كل حدش كوينو
أنقايدو ني عمد كلتا عمد دحري سلست عمد نايت مالكو حليفة فيليب سلست شعاتك سبع سرته دحري زل لنا حدكو نابتك أدمي دولا عصب عوت بخريستوس يسوس يقوي اللهو زخدل دولو مقدي كريستوس يبهال زلوو أب كريستوس كروخبو دلنا كريستوس بخريستوس تشافينا سبنيروس لذي نايت مالنا ذكره نايت مالو ودكت تزارب كايو زحسب كايو زقبر كايو زودك كايو إن العقل حجها إلو دفرحك منفس بعلو غني أبامرو هامتيو بناي سبات أفتخاريو أي تقبل له تمالا خاليئة لومي خاليئة أبساء كنو سخاز قبع حقي ناي تمالو بزي حدا ذكرك تديت مرعوان يركان عقا تديت مرعويون يركن عقو أبزا عد تديت متع نيركا أبتا عد تديت نبر نيركا أب سرح تديت أطو نيركا إزو بيزنس تديت جمرو نيركا أب زوية تغسيان تديت خيد نيركا أب سفرا تديت عاي نيركا مسكستو تديت قوارابت ويدما تديت محزو نيركا مسكستو زقبر كا جيغاتات تعساها بعنتي تحاب اتزبل إزن نامسا كساق اكاي تفقدلو أب كد ما يزلو يا عبي دحري يزلو نحدكو قويل له خبالو أجو أجو شادو شاي أزي بزقر مقدي كريستانات كساق يتخفو لتكاملو مقدي حلم مفرر أحزلو وتنبيتني كاب تزقر مكم زغوانا يخون تنبيت كون النبيات كفارا رح تجميرو كاب أملاح كم زي مخانوه نقركم فرد ويد ما منفس فرح اندحر دعال حضركم كوينو كالات ميتوس حدا خبر بعد تقصع شو عطا أملاح منفس تبعتن فقر رأس خامك زأمبر منفس فرحات أهاب النان سلا زقدب زبلة تدقير كايو إلو صعبين زنقر زفرارح كاب قبائي هون خاب تسب مستفلة خراعد زئوت تقوينو كاب أملاحنا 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 كورنا كالاي كاب حلمي سيطان الحلم تعمي تكملو سبات كموتو أبو أدى حاو حارتي أزمات كموتو يرئكم كدهو يخل لهم كد أميو كاب سرح كتب بارارو كتنقو كتب بأسو كقد يقول سبات كريهم كل لهم ملو معانتي نزل نقرتها تقبلكم أكسس ركب نقو تسيقكم كم زبلو حانت قال أباي لوم ليس سندك أيو أي سرحنيو أملاح إذا حسب اللي سنة يتلكم مو فريسو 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 أي ترعبو زي أبيهر زعباكم زحاسوا أبزيد الله أبلي كلم أملاح كحلم كم زخل حلم خلك كم زخل نفلت زيادة أقول لك حلم خبر بعتي بقص قدامي ملوم على تخت حسوا زقب وعلى كات حلم تخليها مكبب حمشي معرف حدا كل التن ملوم على تحسوا وعلى كات كلا أب إيو شامنا معرف حلم وياه سيد أن حلمي يسددو سالساي سجاهز دليو إيو واتك وديهودا حدا شامون تنشعتن يحلم النان أول الرخوصو أما ترى شخ أمات يوس حدا معرف أب كل أب زفترة سالسا شو عتن جميلكم أملاح كحلمي يلقى ذا كل حلمي آمين إنه وين ماله تايكونن كاب أملاخنا أملاخن با أملاخن زي كونه كتفلت بتعمي قليل نحدا نجر ثلاث أربعة تيجي تدقق من تحليم كايو أمو بتغكل تذكره تدا أخونك مسكال أملاخ سنة تقوين تقبله زيادة غلقن ما بقسي ناتكا ناتي حلم زي كونه إزق عليو أبزق على دويلكا نقوه سحلم كايو مستساكا قطر خونا نقوه تزارب أملاخ إذا حسب اللي سنايبل تني أملاخ خونيو تني كالك فرس أما جرشا دست بالبسرات هالني نغرستانا دوغ ادمسل صلاي زمتو صلوتكا ايتملسن نمن تايدا ادونغي زبلي لومي صلوتكم زدونغو يلو لصلوخم من زخون دولو نن بين زخونه بليز ثلاثه نغر سمعن زيا قداماي امينكم صلوخم وسيطان ابكبابيكم مليسو انت صارت نغر يزاربن زغبرن منياتو انت زامنكم متان كفرس بك داني اسلست عسرتشه مساتو سيدرق مساق ادنيغول شو عتش اي تحو قاصلو نت زامنو متان كملسو لز دوبل لا تصلخايو كلا اي كلا اي اغزابير املاح كم فقادو زخونه صلوت يصلي سمع كم فقادو يتصلخايو تشغبر سالساي زياده كله كن انتو دونغي خم قال املاح كم فقاد املاح كم لب املاح تصليخا سلاذ فكركايو مصحاح كزارو كله قال ازار ميتو نغيرو نو يفقرو نبره مو دونغو يزبل اند حد دونغي كاسي يفكركالو مالتي حنا صلي ايوازي كون اغزابير سي كم بعل ساميئيل كاب دانك سعبي إرشبع قالاتهم زي ود كبت سباك تولد يا دونجيا يوسف دونجي تولد براهيل سيد راهيل سألي إيوازي كون اكزي أبير سي إسرائيل انقبت عند بها لكارتا عب عالم دو كبلي اكزي أبير أملاك نيسا أبراهام إسان حموشان عمد كدونجي خلو زرعه أمليو أجوخاتكم انت دونجيو مدري نقوز أصواتين كاباكم كاب صلوتكم دو ولدو انقوا دونجي سلو هيوت كازلوت ناب كريستوس اتمنت اميو تمرت مصحف قدس كيفرون كتمهارو تدليو بغلت مغدي تمرتي كتكاتاتلو تخلو اتقدماي بمغدي ايميل ناب كيفرون مينستري سكول @gmail.com نايمم هاد ليتكم مسلاكم بدمصن صحفون استدالوه تمرتي ناب ايميلكم يسددلكم
اتی کال آی به مقدار درگز kebronministry.com اتیخوب به منزگاب کت مهارو تخلو نزبال از احابهتا اب سکرین زلو تلیفونات دولولنا استفلالی حاناتن عمیعون فلتات کال املاق زحزت ورحاوت متحیف برهان مرکاب للسعد تلیفون و ایمیل توقسونا سلام كميت أنحكم كبرات خطات التمدبنا ما تحقق لسك زارب كله أو قبرها ورد عصر تشعته كست فقد عسرة في الله كافقد عصر تاريخهما كم زيلو نخل التعمد قال أملاك ندقت سأل خدبل أفقد عسرة وتجن قال أملاك ندات الزرقحة ندعبي خديبي كدوسان حيلة أنقلتي سقع زناوات مالتي قال أملاك زاته وانتو زرقحون أماني الاملاح زعاته وانتو زرقوحن قطر كتما هاجر برخت زي ابيري عسلا امو سكام زي نقبر قولو سي 14 شدشي ازنا باخاتكم تنقري دبداب بي نابلو دوكيا قلتكم كم زي نبب قبروو ابلو دوكيا زي نبرتكا اباكم كم زي نبب قبروو ازميلو مقدسان سكام زي قبروو اب يوتيوب كتكاتاتو لكاب زحالف بركد بولو عمتات نويح عمتات تسلحة مرتن بحج خاء اب صباح للوكو فيديو متان كمتصاكم تتباريخكم لخالوات متان كمتصح اب تحت زلا اب يوتيوب اب بوستل حنشو ملكم اعطيكم يست اب تحت دولوك زي ابير سمسك سابسكرايب جيبك ايح ملكت او اوه با اقو اغا احمد اكم كحبركم مالت اب قولنا دلنا دول نوتيفيكيشن متان كمت اكم تا دول كاتفات اوه نوزحات نبرخات كخوني لكم تأمينكم بروخ اعطيكم تباركم